دوستو جيسي ڪي توهان ڏسو ٿا پيا اسان کي سنڌيء ۾ هي اسان جتي ويڊيوز ٺاهيندا آهيون هن مهل دوست ويڊيوز ٺاهن ٿا پيا مان توهان کي ڏيکاريون ته اسان ڪيتري محنت ڪندا آهيون ويڊيوز ٺاهڻ ۾ ۽ ڇا ڇا ڪرڻو ٿو پوي. هي سيٽنگ هلي ٿي پئي سامهون پويون وري مان توهان کي ڏيکاريان ٿو. هاڻي وري رڪارڊنگ سائين امتياز جي ٿي وئي آهي هلي هاڻي اياز رڪارڊنگ ڪندو رڪارڊ ته ٿيل اٿس بهرحال هاڻي بس ايڪٽنگ ڪندا ان تي مان توهان کي ڏيکاريان ٿو. شوڪت کي هن مهل موجود آ شوڪت به ۽ سڄي ڪليا آهن هليا هاڻي اياز پنهنجي ويڊيوز جي تياري ڪري ٿو ويٺو اياز ڪهڙو ويڊيو آهي اڄ تنهنجو؟ اياز جو اڄ شهر جي نالي سان ويڊيو آهي ڏسون ڇا ٿا ڪن ۽ راشد تنهنجو ڪهڙو ويڊيو آهي؟ فن سنڌي فني ويڊيو آهي منهنجو هڪڙو ويڊيو آهي اهو لاسٽ ۾ مان توهان کي ڏيکاريندس. نه نه ڀاء هي ٽنڊو الاء يار اڄ ويڊيو ٺهي ٿو پيو دوستن جي لاء سو شوڪت ماشاءالله تيار لڳو پيو آهي شوڪت ڇا چوڻو آهي توهان کي ته ڪهڙا ويڊيو ٿا ٺاهن. ويڊيو ٺاهن ٿا فرسٽ ڪلاس پنهنجي حساب سان سٺو ٺاهن ٿا. سو هاڻي اياز جيڪي سيٽنگ ڪري ٿو پيو هاڻي ان کي ڏسون ٿا ته اياز ويڊيو ڪيئن ٺاهيندا ۽ ڇا ڇا ڪرڻو پوندو آهي اسان کي. رڪارڊنگ شروع ٿي وئي آهي هلي. ها ڏسو يار وڏي محنت کپندي آهي ڏسو هاڻي ڇا سين ٿيندو. گڏ ٿينداسين هاڻي بورڊ کي وري ڊرائينداسين وري ٻئي ڪنهن جو ويڊيو آهي راشد جو شايد وري راشد جو ڏسنداسين ويڊيو ان کان بعد ۾ منهنجو ويڊيو آهي جيڪو منهنجو ڪافي ڏاڍو يار ڏاڍو ڏکيو هوندو آهي اهو توهان کي مان ضرور ڏيکاريندس ته اسان ڪيڏي محنت ٿا ڪيون هڪڙي ويڊيو ٺاهڻ جي لاء دوست چوندا آهن ائين ٽائيم پاس آهي پر نه ٽائيم پاس نه آهي وڏي محنت ٿي کپي. جي تياري لڳي پئي آهي اياز جو ڍڍ ڀربو نه آهي اياز چوندو آهي 4 5 ويڊيوز ڀريان مان ڏينهن ۾ سو اسان ته هڪڙو ئي ويڊيو ٺاهيندا آهيون ڪوشش ڪندا آهيون ته ٽائمنگ. هاڻي ويڊيو رڪارڊ ٿئي ٿو پيو منهنجو. ڀئي اهي ٻه لفظ چيان زويب. توهان ڏسي رهيا آهيو زويب پاران وڏي وڏي محنت پيا ڪن هي ٽڪ ٽاڪ ٺاهي رهيا آهن صحيح آهي اوڪي آهي ڏاڍي محنت ٿا ڪن زبردست ويڊيو. زبردست ٽڪ ٽاڪ ٿا ٺاهي رهيا آهن جي بارا آزارا راشي آهن پيارا ٽڪ ٽاڪ ٿا ٺاهن هي ڏسي رهيا آهيو دوستو باقي ڇا ٽڪ ٽاڪ ٺاهيندا آهن يا به ٽڪ ٽاڪ ٺاهي رهيا آهن ها ڏسي رهيا آهيو يا به ٽڪ ٽاڪ ٺاهيندا زبردست ٺاهي رهيا آهن ٽڪ ٽاڪ روزانو ٺاهيندا آهن ٽڪ ٽاڪ ها ڏسي رهيا آهيو يا به ٽڪ ٽاڪ ٺاهيندا زبردست ڏسي رهيا آهيو اتي به زبردست ها. ويڊيو به ڪمپليٽ ٿي ويو توهان ڏٺو هوندو هاڻي رهيل آ راشد جو راشد جو ڀرڻ کان پوء اسان ڪنداسين اڄوڪو ڏينهن ختم انشاء الله وري سڀاڻي جيڪي ويڊيوز ٺاهيندا آهيون انهن جي توهان کي محنت ضرور ڏيکارينداسين سدائين گڏ دعائن ۾ ياد يوٽيوب چينل کي اسان واري کي لائڪ ڪيو سبسڪرائب ڪيو ۽ شيئر لازمي ڪجوس محبتون.